يا مرشدة. ڳالهيون ٻڌي اسان جو ويو جوءِ ڇڏي جيئن شيئن کان ڪتڻ بڏي سد بچا عشق ۾. دلور موري کان فرماشا ممتاز مجيدانو دلبر پالاري نور آباد کان سکشو پالاري خدا بخش پالاري مستانو ميو پالاري پاور هاؤس کان ننڍو اوشو درنو سائیں دوست آهي عاشق مانو ڏسي ۽ پنهنجي دوستن کي ڇا پڇيو سان عاشق باجي وارا حسين احمد بقاضي نزاڪت بينسري وارا ارشد بينجو وارا اڃا لٺ کئي اسان آهي هون وڳي بڄيو آهي اڃا لٺ کئي اسان آهي هون ڳالهيون ٻڌي وڳو آهي ايڏو مڙس ماڻهو جي هجي ها ايڏو مڙس ماڻهو جي هجي ها پوءِ سامهون اچي ڳالهائي YouTube channel icon. Subscribe YouTube channel bell icon. Subscribe YouTube channel click bell icon. Subscribe YouTube channel click bell icon.